ألف ألف با با تا تا ثا ثا جيم جيم حا حا خا خا دال دال ذال ذال را را زا ذا سين سين شين شين صاد زاد ضاد دال طا طا ظا ذا عين عين غين غين فا فا قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو ها ها همزة হামজা يا ইয়া يا ইয়া আমার হুজুরের চ্যানেলটা সবাই সাবস্ক্রাইব করুন।